بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں ما شمارا وتی اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ انسان وہدے کہ روچگ بی، روچگ ءِ حالتا آ حرامیں چیزاں چہ وتارا رکینگ ءِ کوشش کنت، وتارا دیر کنت، حرام کاری ءَ چہ دیر بی۔ سکیں شریں گپے اور انچو بیگ لوٹی۔ بلے روچگی حالتا وہدے کہ تو حرام کاراں چہ دیر بیگا ئے، روچگ ءِ تو ہدفاں و آداباں تو پورا کنگا ئے، آئی ءِ گوما اور اللہ سبحانہ و تعالی ءِ حکمانی منگ ہم مئے شمئے سرا بائدے کہ اللہ سبحانہ و تعالی ءِ آدگہ حکماں ہم ما بہ منیں۔ لہتے مردم مارا انچیں ملاں اے ماہا کہ روچگاں نماز ءِ توکا اشانی سستی ہست، کمزوری ہست۔ برے جماعت ءِ گونا واننت ئے، برے نہ واننت ئے، یا کہ فجر ءِ نمازا واناں، سحورا تک انچو بھی مہلوک آگاہ ایں، فجر ءِ نمازا واناں، ظہرا عصرا واباں۔ اے ہم طریقہ صحیح نہیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہما مردم کہ جماعت ءِ گونا نماز نہ وانی، آئی ءِ توکا یعنی منافقت ءِ نشانی ہست، آئی توکا منافقت والا کوالٹی ہست۔ گڑا اے ہم چیزا چہ بایدے ما بہ بچے، چو ما سجے شپا آگاہ ایں، بلے وہدے کہ نماز ءِ ٹیم کہ مرے وپسے، یا کہ جماعت بیگا ایں، ما لوگا واننے، یا کہ آئی توکا ہم کمزوری کنے۔ کدی تو اے چیز غور و فکر کتا، اے چیز ءِ بارہ سوچتا کہ تو پرچہ انچو شدیک و تنیک ئے، پرچہ تو انچو وتارا شدیک کتا و اے روچگاں دارگا ئے؟ وہدے کہ ہمے سوال جست کنگ بی، گڑا مہلوک گوشی کہ واجہ اے و فرضے، اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا فرض کتا رمضان ءِ روچگی۔ ہمے وڑا اے و فرضے، اشی توکا ہچ شک نے، بلے اے فرضا چہ انگا گیشتریں فرائض کہ آ نمازے۔ مہلوک اے رمضان ءِ ماہا روچگ و داری، بلے روچگے داشتہ، بلے فرض نمازاں چہ دیرے۔ اللہ اکبر۔ اے فرض ءِ اتباع ءَ کنگ ءَ، اے فرض ءِ سرا تو ہمے کہ حکم اللہ سبحانہ و تعالی مارا شمارا داتا، آئی ءِ ما پابندے، بلے آ فرض کہ روچگا چہ پیسر فرض ءِ، آ نماز، بلے آئی ءَ چہ ما دیرے، یا کہ آئی ءِ توکا ما سستے، بایدے چو مہ بی۔ بایدے ما فرض نمازانی توکا ہم پابند بہ بیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ تہا فرمائنی کہ یک مردمی ءِ، مسلمان ءِ و شرک ءِ، آئی ءِ درمیان ءَ، مشرک ءِ درمیان ءَ پجار اے نمازے۔ اگاں نماز ءَ یلہ داں، گڑا بزاں آئی ءَ کفر کو۔ اللہ اکبر۔ گڑا بایدے ما ہم اے نماز ءَ وتی بدارے اور قیامت ءِ روچا کہ اولی جست مہلوک ءَ کنگ بی، آ اے نہ بی کہ تو روچگ چچو داشتا، آیا تو روچگ دراہیں داشتگا یا انا، رمضان چچو سالا تو روچگ بیتگے انا۔ اولی جست کہ مردما بی، آ اے نمازے بی۔ کجام نمازے؟ فرض نمازے۔ اگاں وا وتی اے نماز ءِ تہا کامیابے، گڑا درستیں چیزانی تہا کامیابے۔ گڑا بایدے اے روچگی حالتا ما وتی اے فرائضاں ہم بیال مکنیں۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے فرائضانی سرا اتباع کنگ ءِ توفیق ءَ بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔